بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پۈتۈن دۇنيادىكى ئەزىز خەلقىمىز، بۇ مۇبارەك ئاينىڭ كىرىش ھارپىسىدا ئىستىقلال ئېكرانىدىن ھەممىڭلارنى سالاملاش شەرىپىگە ئېرىشتۈرگەن رەببىمىزگە كۆپتىن كۆپ شۈكۈر سانالار، ھەمدۇ سانالار ئېيتىمىز. ئاللاھنىڭ رەھمىتى، بەرىكىتى بۇ مۇبارەك ئاي ئىچىدە ھەممىمىزنىڭ ئۈستىگە بولسۇن. رەببىم ئىنشائاللا مۇشۇنداق قىيىنچىلىق، پۈتۈن دۇنيانى خىتاي ۋىرۇسى ۋاباسى قاپلىغان مۇشۇنداق بىر ئېغىر كۈنلەردە يەنە رەببىم بىزنى بۇ مۇبارەك ئايغا ئېرىشتۈرۈپ، شۇ مىنۇتلاردا ئولتۇرۇپتۇق. ئىنشائاللا بۇ ئاينىڭ پەزىلىتىدىن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى خەلقىمىز قولىدىن كەلگەنچە ئەڭ گۈزەل تائەت-ئىبادەتلەر بىلەن ئۆتكۈزۈشكە ھەممىمىزنى مۇيەسسەر قىلىشىنى رەببىمدىن تۆۋەنچىلىك بىلەن سورايمىز. ئىنشائاللا ئىستىقلال ئېكرانىمىزدا ھەر يىلقىدەك بۇ يىلمۇ ناھايىتى يېتىشكەن، خەلقىمىزنىڭ ئىچىدە كۆزگە كۆرۈنىدىگەن داڭلىق ئالىملىرىمىز بىلەن ھەر كۈنى ئىپتاردىن بۇرۇن ئىنشائاللا سىلەرنىڭ ئۆيۈڭلارغا شۇ ئىپتار سائىتىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەندىلىرى بىلەن ئىپتىخارلىنىپ، پەرىشتىلىرىگە مۇشۇ بىزدىن ئاشۇ قاراڭلار مېنىڭ بەندىلىرىمگە مۇشۇنداق مېنىڭ ئۈچۈن ئىچمەي، يېمەي، ئىچمەي، مېنىڭ ئەمرىمنى، مېنىڭ بۇيرۇقۇمنى كۈتۈپ، ساقلاپ تۇرۇۋاتىدۇ دەپ، پەرىشتىلىرى بىلەن، پەرىشتىلىرىگە بىزنى كۆرسىتىپ، بەندىلىرى بىلەن ئىپتىخارلىنىدىغان ئاشۇنداق مىنۇتلاردا ئىنشائاللا ھەر كۈنى بۇ ئىستىقلال ئېكرانى بىلەن سىلەر بىلەن شۇ داستىخىنىڭلاردا بىرگە بولۇشقا، شۇ مۇبارەك ئاللاھنىڭ رەھمىتى يېغىۋاتقان شۇ مىنۇتلارنى ھەم ئاللاھنىڭ يەنە بىر رەھمىتى ياغىدىغان ئىلىم مەجلىسلىرى بىلەن شۇ مىنۇتلارنى كۈتۈۋېلىشىڭلارنى ئارزۇ قىلىمىز، ئىنشائاللا، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. بۇ ئاي بويىچە، ئىنشائاللا، بىز قەلبتىن قەلبكە پروگراممىمىز ئارقىلىق ھەر كۈنى مۇشۇ ئاينىڭ ئىچىدە ھۇزۇرۇڭلاردا بولۇشقا تىرىشىمىز، رەببىم ئۆمۈر بەرسە، ئىنشائاللا. بۈگۈنكى بىرىنچى سانىمىزدا قەدىرلىك، ناھايىتى ھۆرمەتلىك، ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ئۇستازلىرىمىزدىن شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى، ھۆرمەتلىك ئۇستاز ئاتاۋۇللا خەلپىتى ھاجىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدىدا. ئۆزلىرىگىمۇ رەھمەت بولسۇن. ئاللا مۇشۇنچاق ھەرىكەت قىلىپ تىرىشقانلىقلىرىغا ئاللا ئەجرى بەرسۇن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز ھەممىڭلارغا تونۇشلۇق بولغاندەك، مۇشۇ يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىزدا ھەر كۈنى مۇشۇ سائەتلەردە تارقىتىلىدۇ. كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن بۇ دەرسلەردىن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر دەپ بۇنى ئارزۇ قىلىمىز. بۈگۈن ئىنشائاللا بىرىنچى سانىمىزنى مۇبارەك ئاي رامىزان دەپ ئىسىم بىلەن باشلىدۇق. ھەر كۈنى ئىنشائاللا تۈگىگىچە، رامىزان تۈگىگىچە بىر تېمىنى تۇتقان ئاساستا ماڭىمىز. بۈگۈن ئەمدى بۇ مۇبارەك ئاينى تونۇپ، بۇ مۇبارەك ئاينىڭ پەزىلىتى، قانداق ئەمەللەرنى قىلىشىمىز كېرەك، قانداق پۇرسەتلەرنى چىڭ تۇتقان ئاساستا بۇ ئاينى گۈزەل بىر شەكىلدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يارىغان، گۇناھلىرىمىز مەغپىرەت قىلىنغان پاك ھالەتتە ھېيتنى كۈتۈۋېلىشقا مۇيەسسەر قىلىشى ئۈچۈن نېمىلەرنى قىلىشىمىز كېرەك دېگەن مەسىلىلەردە توختىلىمىز. ھۆرمەتلىك ئۇستاز، پروگراممىمىزغا كىرىپ كەتسەك، ئالدى بىلەن مۇشۇ رامىزان ئېيىنىڭكى پەزىلىتى ھەققىدە، ئەلۋەتتە، ھەر يىلى بۇ ئاي كىرگەن ۋاقتىدا ھەر قانداق مۇسۇلمان دۇنيانىڭ ھەممە يېرىدە بۇ ئاينىڭ پەزىلىتى، بۇ ئاينىڭ ئۇلۇغلۇقى، شەرىپىنى پاراڭلىشىدۇ. شۇڭا بىز سۆھبىتىمىزنى بۈگۈنكى بىرىنچى ساندا مۇشۇنىڭ بىلەن باشلىساق. ناھايىتى ياخشى سوئال بولدى. ھەر نەرسىنىڭ ئۆز ۋاقتىدا سوئال قىلىنىشى دېگەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭمۇ ھەر زامان بىر ھادىسە يۈز بەرسە، پەيغەمبىرىم نېمە دەپ جاۋاب بېرەرمۇ دەپ تۇرۇۋاتقان سائەتتە ۋەھىي كېلەتتى. شۇنداق مىللەتنىڭ، دۇنيا خەلقىنىڭ پەخرى بولغان ھەزرىتى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ۋە شۇ چاغدىكى ئىنسانىيەتنىڭ دەل ئۇسسۇزلۇق ھەل بوپتۇ. بۇ رامىزاننىڭ باش تەرىپىدە لېكىن بۇ سوئالنىڭ ئۆزىنى تاشلاش ئارقىلىق مىللىتىمىزنىڭ ئۆزىگە بىر تەشنالىقىنى قاندۇرۇش ئۈچۈن بۇ سوئالنى سورىغانلىقلىرىغا رەھمەت. ئاللا ئەززە ۋە جەللە قۇرئانى كەرىمدە، «وأما السائل فلا تنهر.» سورىغۇچىنى سەن سىلكىمە. سورىغۇچىنىڭ ئۆزىنى نېمە، مەيلى ماددىي، مەيلى مەنىۋى بىر نەرسىنى تەلەپ قىلغۇچىنى ئىسسىق مۇئامىلە قىل دېگەن. شۇنىڭغا ئاساسەن بۇ سوئالغا جاۋاب بېرىش، بىلگىنىمىزنى بىلگەن مىقداردا، بىلەلمىگەننى ئاللاغا تاپشۇرۇش قائىدىسى بويىچە بىلگەن مىقداردا سوئالغا مەن جاۋاب بېرىشكە تەييار. ئاللاھ ئەززە ۋە جەللە قۇرئانى كەرىمدە مۇنداق دېگەن بۇ ئاي توغرىسىدا: شهر رمضان الذي أنزل فيه القرآن. مانا بۇ رامىزان دېگەن ئىسىم قۇرئانى كەرىمدە قويۇلغان ئىسىم بۇ ئايغا. خوش. بىرىنچى ئىسمى، كىم قويغان ئىسىم بۇ دېسە، پۈتۈن كائىناتنىڭ ئىگىسى بولغان ئاللاھ ئەززە ۋە جەللە ئۆزى قويۇپ بەرگەن ئىسىم. جىبرىئىل ئەلەيھىسسالام قويۇپ بەرگەن ئىسىم ئەمەس. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قويۇپ بەرگەن ئىسىم ئەمەس. ئۇندىن باشقا شاھلار قويۇپ بەرگەن ئىسىم ئەمەس. ئاللاھ ئەززە ۋە جەللە ئۆزى قويۇپ بەرگەن ئىسىم رامىدان. بۇ بىزگە نىسبەتەن بۇ شۇ رامىزاننىڭ ئۆزى قايسى يىل دېسەك، 1442-يىلى ھىجرىيەنىڭ 9-ئاي ھېسابلىنىدۇ. خوش. 1442-يىلى 9-ئاي. بىزنىڭ ئىسلام دىنىدا ھىجرەت تارىخىنى ھېسابلىنىدۇ. ئۆمەر ئىبنى خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپە بولغان زاماندا پۈتۈن ساھابىلارنىڭ ئۆزى بىلەن مۇشۇ بىزنىڭ مۇسۇلمانلارغىمۇ مەخسۇس بىر تارىخ چىسلا بېكىتسەك بوپتۇ. رۇملۇقنىڭ بار ۋە ئۇ بۇ پارسلىقنىڭ بار، ھەممىسىنىڭ ئۆزگىچىلىك بىر يىل تارىخى بار. بىزنىڭمۇ ئىسلامنىڭ بىر يىل تارىخى بولۇشى كېرەك، بۇنى باشلانغۇچ بېشىدىن بىرسى بولۇشى كېرەك، دەپ ساھابىلار بىلەن مەسلىھەت سالدى. خوش. ئۇنى، بۇنى دېگەندە ئەڭ ئاخىرىدا مۇشۇ پەيغەمبىرىمىزنىڭ ھىجرىتى، مەدىنە مۇنەۋۋەرىگە بېرىپ بىر ئىسلام دۆلىتىنى بەرپا قىلىپ ئۇل قويغان كۈنىسى بىزلەرگە بولغان چوڭ بىر ئازادلىق، ئەركىنلىك بىر كۈن بۇ. شۇنىڭ ئۈچۈن شۇ كۈننى تارىخنىڭ بېشى قىلىش كېرەك دېگەن. شۇنىڭ بىلەن ھەممە ساھابىلار قول كۆتۈرۈپ بۇنىڭغا ئىجما قىلىپ بىرلىككە كەلگەن. شۇڭا بۇ تارىخىمىز ساھابىلارنىڭ بىل ئىتتىپاق ئىجمائى بىلەن سابىت بولغان بىر قارار. بۇنى يىرتىۋېتىشقا بولمايدۇ. شۇ تارىخ بويىچە پەيغەمبىرىمنىڭ مەدىنە مۇنەۋۋەرگە ھىجرەت قىلىپ بارغان كۈنىسىدىن تارتىپ ھېسابلىساق، 1442-يىلى بىز تۇرۇۋاتقان يىل. ئېيىمىز مۇبارەك ئاي. ئىسمى، بۇ مۇبارەك ئاينىڭ ئېتى رامىزان، مۇبارەك ئۇنىڭ لەقىمى ۋە سۈپىتى بولغان مەدھىيەسى. قويغان ئىسىم جانابى ئاللاھ ئەززە ۋە جەللەدىن قويۇلغان ئىسىم. بۇنى ھېچكىمنىڭ ئۆزگەرتىشى مۇمكىن بولمايدۇ. تا دەۋرى قىيامەتكىچە ئىسمى رامىزان. رامىزان دەپ بۇنىڭكى ئىسىم قويۇلۇشتىكى ھېكمەت نېمە؟ بۇنىڭ لۇغەت بىلەن بولغان ئالاقىسى بارمۇ دېسە، رامىزاننىڭ ئەسلى لۇغەت مەنىسى رەمزادىن چىققان. رەمزا دېگەن قۇياش قاتتىق قىزىپ كەتكەندە ساينىڭ تاشلىرى قىزىق بولۇپ، بىر ئادەم يالىڭاياق دەسسە، پاچىقى كۆيۈپ كېتىدۇ. دەسسىيەلمەي قالىدۇ. خوش. قولى قىزىپ كەتسە، دەسسىيەلمەي كۆيۈپ كېتىدۇ. توغرا. شۇڭا رامىزان دېگەن ئاينىڭ ئۆزى كۆيىدىغان ئاي دېگەن گەپ. بۇ ئايدا نېمە كۆيۈپ كېتىدۇ؟ بىرىنچى ئاي كەچۈرۈم بولىدىغان ئاي. شۇڭا بۇ ئاينىڭ ئېتىنى رامىزان دېيىشنىڭ لۇغەت بىلەن بولغان مۇناسىۋىتى، گۇناھىڭلار كەچۈرۈم بولىدىغان، كۆيۈپ كېتىدىغان بىر ئاي دېگەننى بىلدۈرىدۇ. شۇڭا بىزگە نىسبەتەن 12 ئاينىڭكى خوجىسى، سۇلتانى بولغان ئاي. 12 ئاينىڭ رەئىسى بولغان ئاي. 12 ئاينىڭ ئەۋزىلى بولغان ئاي. شۇڭا بىز مۇئمىنلار ئەڭ قەدىرلەيمىز بۇ ئاينى. ئەۋۋەل ئاللا قەدىرلىدى، ئىككىنچىدىن پەيغەمبىرىمىز قەدىرلىدى، ئۈچىنچىدىن غەربەن، شەرقەن پۈتۈن ئەھلى ئىسلام بىل ئىتتىپاق ھالەتتە، بىرلىك ھالەتتە ھەممىمىز قەدىرلەيمىز. بىزنىڭ مىللىتىمىزمۇ شۇنداق قەدىرلەيدۇ. خوش، خوش، خوش. ئەمدى بۇ ئاينىڭكى ئىسىم جەھەتتىكى سۆز يۇقىرىقىدەك بولدى، قىسقارتساق. ئەمدى بۇنىڭكى پەزىلىتى ھەققىدە دېسە، پەزىلەتلىرى بىلا ئەدەد، سانسىز. ساناپ تۈگەتكۈسىز. بەك كۆپ. ئۇنى قانچە تەسۋىرلىسەك، تەسۋىرلەپ بولغىلى بولمايدۇ. خوش، خوش. چۈنكى ئاللاھنىڭ نېمىتىنى ساناپ تۈگىتىپ بولغىلى بولمايدۇ. شۇنىڭدەك بۇ رامىزاندىكى نېمەتنىڭ ئەڭ چوڭى بولغان بىر ئاي بۇ بىزگە نىسبەتەن نېمەت ئاي. بۇ ئاينىڭ ئىچىدە بولىدىغان ئاللانىڭ مەرھەمەتلىرىنى، پەزىلەتلىرىنى دەپ تۈگىتىپ بولالمايدۇ. ئەمدى بۇنىڭ چوڭلىرىنى، چوڭ-چوڭ كاتتىلىرىنى تىلىمىزغا ئېلىشقا لايىق بولىدۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ۋە ئەمما بىنىئمەتى رەببىكە فەھەددىس.» ئاللا بەرگەن نېمەتنى سۆزلەپتۇ. بىلسەڭمۇ سۆزلە. سېنىڭ تىلىڭدىن چىقسۇن. ئاڭلاپ بولغان بولساڭ يەنە ئاڭلا. سەن ئاڭلاپ بولغىنىنى تۈگەل ئاڭلىماي، بىرىنچى قېتىم ئاڭلىغاندەك مۇھەببەت بىلەن ئاڭلا. خوش. ئۆزۈڭ بىلىپ بولغان بولساڭ، تىلىڭدا سۆزلە. بۇ سۆزلەپ تۇرغانلىق شۈكۈر قىلغانلىق. توغرا. شۇ جەھەتتىن بۇ ئاينىڭ قەدىر-قىممىتىنى خەلقىمىز نەچچە يىل ياڭقىسى ئاڭلىغان بولسىمۇ، يەنە ئاللانىڭ بۇ بىزگە بولغان كاتتا نېمىتىنى سۆزلەپ تۇرۇشىمىز، ئاڭلاپ تۇرۇشىمىز، بۇ بىزنىڭ مۇئمىنلىقىمىزنىڭكى سىمۋولى. خوش، خوش. بىرىنچى، بۇ ئاينىڭ پەزىلىتىگە كىفايە روزىنىڭ پەرز بولغانلىقى. روزا باشقا ئايلاردا پەرز بولماي، مۇشۇ رامىزان ئايدا پەرز. دىننىڭ بىر تۈگرىكى بولغان روزا قالغان 11 ئايغا نېسىپ بولماي، رامىزانغا نېسىپ بولدى. ئاللا تائالا روزىنى مۇسا ئەلەيھىسسالامنىڭ قەۋمىگىمۇ پەرز قىلغان، ئىسا ئەلەيھىسسالامنىڭ قەۋمىگىمۇ پەرز قىلغان، ئىبراھىم ئەلەيھىسسالامغا پەرز قىلغان، ئادەم ئەلەيھىسسالامغا پەرز قىلغان. ھېچقايسى رامىزاننى تاپالمىدى يا. بىز مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىگە دەل رامىزاننى ئاللا ئۇدۇللاپ بەردى. شۇڭا بۇ ئىسلام دىنىنىڭ بىر تۈگرىكى، ئادەم ئەلەيھىسسالامنىڭ تارىخىدىن كەلگەن، تارتىپ كەلگەن بىر ئىبادەت بۇ روزا. پەقەت بىزنىڭ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ زامانىسىدەك پەيدا قىلىنىپ قالغان ئىبادەت ئەمەس. توغرا. ئىنسان ئىنسان بولغاندىن تارتىپ كەلگەن پەرز ئىبادەت. ئانداق بولغانىكەن بۇ پەرز ئىبادەتنىڭ ئۆزىنى مۇشۇ رامىزاننى شەرىپنىڭ ئۆزىگە ئۇدۇللاپ، مۇشۇ پەرز ئەمەل مۇشۇ ئاينىڭ ئىچىدە بولغانلىقى چوڭ بىر بۇ ئاينىڭ شان-شەرىپى ۋە پەزىلىتى. بىر پەرز ئەمەل تېپىلغانلىقتىن. خوش. ئىككىنچى بولغان پەزىلىتى، مەسىلەن، روزا ھەققىدە، فَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرَ فَلْيَصُمْهُ. كىم مۇشۇ رامىزان ئايىغا جېنى بار، ئەقلى بار، ساراڭ ئەمەس، بالىغ ئۆتكەن، مەن مۇسۇلمان دەيدىكەن، روزا تۇتسۇن دېدى ئاللا تائالا. فَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرَ فَلْيَصُمْهُ. بۇ روزا تۇتۇش بىلەن بۇ ئاي پەزىلەتلىك. ئىككىنچى، شَهْرُ رَمَضَانَ الَّذِي أُنْزِلَ فِيهِ الْقُرْآنُ. قۇرئانى كەرىم مۇشۇ رامىزان ئېيىدا چۈشۈش باشلاندى. خوش. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە جىبرىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام غارى ھىرادا كەلگەن ۋاقتىدا بىرىنچى رامىزان، ئىككىنچى لەيلەتۇل قەدىر كېچىسى. رامىزان بولۇش بىر، ئىككىنچىدىن قەدىر بولۇشى بىر. خوش. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. بۇ بەش گەۋھەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تۇنجى قۇلىقىغا جىبرائىل ئەلەيھىسسالام يەتكۈزدى بۇ ۋەھىينى. گېلىنى ئۈچ قېتىم سىقىپ بولغاندىن كېيىن. پەيغەمبىرىم ئەلەيھىسسالام پۈتۈن ۋۇجۇدى بىلەن دىققەت قىلىپ ئاللانىڭ كالامىنى تاپشۇردى. تۇنجى ئۈستۈنكى ئالەمدىن يەر شارىغا ئاللانىڭ كالامى چۈشۈش باشلانغان ۋاقىت ئەينى مۇشۇ رامىزان ۋە رامىزاننىڭ لەيلەتۇل قەدرىسى ۋەھىينىڭ چۈشۈشىنىڭ باشلىنىشى بولدى. خوش. ئىككىنچى بولغان قەۋل، لەيلەتۇل قەدىر كېچىسىدە ئۆلگۈچە جانابى ئاللا تائالا ئۆزىنىڭ كالامىنى سامائۇ دۇنياغا چۈشۈردى دېگەن بۇ ئىككىنچى قەۋل بار. دۇنيا ئاسمانىغا. دۇنيا ئاسمىنىغا. ئەمما بىرىنچى بولغان قەۋلدە ئاللا تائالا تۇنجى ۋەھىينى باشلىنىشى قەدىر كېچىدە ئىقرەدىكى بەش ئايەت كەرىمە. مانا بۇ قۇرئانى كەرىمنىڭ چۈشۈشىنىڭ باشلانغانلىقى، بۇمۇ ئالاھىدە بۇ ئاينىڭ شان-شەرىپىنى بىلدۈرىدۇ. خوش. ئويلايلى، قۇرئان قىيامەت كۈنگىچە ئوخشىشىنى ھېچكىم يازالمايدۇ. ھېچكىم سۆزلىيەلمەيدۇ. خوش. ھېچكىم قۇرئاندەك ئادالەتلىك تۈزۈمنىمۇ دۇنياغا ئەكېلەلمەيدۇ. ئەۋۋىلىنى ئالساق، ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ ھەزرىتى ئەيسا روھۇللا ئەلەيھىسسالامغا قەدەر چۈشكەن نۇرغۇن ساماۋى ئۈستۈنكى ئالەمدىن چۈشكەن ئاللانىڭ ئۇ كالامى ئۇما. لېكىن ئۇ كالامۇللا شۇ زامانغا ماس كېلىدۇ، كېيىنكى زامانغا ماس كەلمەيدۇ. خوش. قۇرئان دەۋر قىيامەتكىچە ماس كېلىدۇ. بۇرۇن كىتابلارنىڭ ئوخشىشىنى ئالىملار يازالايدۇ. ئەمما قۇرئاننىڭ ئوخشىشىنى ھېچكىم يازالمايدۇ. يازالمايدۇ. قۇرئان ئاللاھنىڭ ئۆزىنىڭ بارلىق بىرلىكىگە ھۆججەت. قۇرئان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ھەق پەيغەمبەرلىكىگە ھۆججەت. قۇرئان ئىسلام دىنىنىڭ ھەق ۋە راستلىقىغا ھۆججەت. قۇرئان پۈتۈن مۇسۇلمانلارنىڭ مېڭىۋاتقان يولىمىزنىڭ ھەق ۋە راستلىقىغا ھۆججەت. بۇنداق مۆجىزىتۇل كۇبرا، دۇنيادا ھېچكىم ئوخشىشىنى قىلالمايدىغان كاتتا مۆجىزىنىڭ، ئۇنىڭ ئۈستىگە رەببىم ئاللاھنىڭ ئۆزىنىڭ كالام سۈپىتى بىلەن سۆزلەپ بەرگەن كالامىنىڭ بىزنىڭ زېمىن سەھىپىسىگە چۈشۈپ، رەھمىتى ئىلاھىي نۇر چاقنىغان سائەت دېگەن ئاجايىپ كاتتا سائەت ئۇ. خوش، خوش. ئۇندىن كېيىن پەيغەمبىرىم ھەر كۈنى، ھەر كۈنى تەشنا ئوتتى. يەنە كالامى ئىلاھىي كەلسە ئوتتى. يەنە كالامى ئىلاھىي كەلسە ئوتتى دەپ مۇينى ئارزۇ ئوتتى. يۈرىكى ياشىرىپ كېتەتتى رەسۇلۇللانىڭ. شۇ نەچچە قېتىم ۋەھىي سەل كېچىكىپ قالسا، ئۆزى نەچچە قېتىم تاغنىڭ بېشىغا چىقىپ، ئۆزەمنى تاشلىۋالايمىكىن؟ ئۆزەمنى تاشلىۋالايمىكىن دەپ مۇينى دەپ كەتكەن جىبرائىل ئەلەيھىسسالام كېلىپ، سەبرى قىل ئى مۇھەممەد دەپ توختىتىپ قوياتتى. شۇڭا بۇنداق كالامى ئىلاھىي چۈشكەنلىك سەۋەبتىن بۇ ئاي ئىنتايىن قەدىر قىممەتلىك ئاي. ئۈچىنچى، بۇ ئاينىڭ ئۆزىدە قەدىر كېچىسىنى ئاللا ئورۇنلاشتۇردى. 1000 ئايدىن ئارتۇق. 1000 ئاي، لەيلەتۇل قەدرى خەيرۇم مىن ئەلفى شەھر. بۇ شەن شەرەپلىك بولغان بىر كېچە، يەنى كىمگە بېرىلدى؟ مۇھەممەد ئەلەيھىسسالام ۋە ئۈممىتىگە بېرىلدى يا. بۇ شەرەپ دېگەننى. شۇڭا پۈتۈن دۇنيا مۇسۇلمان بولۇۋالسا بۇ شەرەپكە. ئىلگىرىكى پەيغەمبەرلەرنىڭ قەۋمىگە بۇنداق لەيلەتۇل قەدىر يوق. توغرا. بىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈممىتىگە بۇ قەدىر كېچىسى تاپساق، قەدىر كېچىسى يوق، 1000 ئاي قىلغان ئىبادەتتىن ئا كېچىدە قىلغان ئىبادەت ئەۋزەل. ئۆزى نەپلى ئىبادەت بۇ. ئۆزى نەپلى بولغان بىلەن ساۋابى 1000 ئايلىق ھالەتتىكى بولغان ئىبادەتلەردىن ئەۋزەل بولىدۇ. بۇ بىر ئىنساننىڭ ئۆمرى دېسىلە. بىر ئىنساننىڭ ئۆمرىدىكى ئىبادەتنىڭ ساۋابى بولىدۇ دېگەندەك. بۇ نېمەت كىمگە بېرىلدى دېسە، بىز مۇھەممەد ئەلەيھىسسالام ۋە ئۈممەتلەرگە بېرىلدى. خوش. بۇلارمۇ بىزدەك ئاخىر زاماندىكى ئۈممەت، پەيغەمبىرىمىز ۋە ساھابىلار قىلغان ئەمەلنىڭ 10نىڭ بىرىنى ئاران قىلالىدۇق يا قىلالمىدۇق. توغرا. ئاشۇنداق بىر ھالەتتىكى غەرىب-غۇربا ئۈممەت بىز. مۇشۇنداق غەرىب-غۇربا ئۈممەتكە ئاللا تائالا ئايدا بىر كېچىنى ئورۇنلاشتۇرۇپ پەزىلەت ئاتا قىلدى. شۇڭا بۇ ئاي مۇشۇنداق ھالەتتىكى پەزىلەتلىك بولغان ئاي. يەنە ئۇ ئاي قىيامنىڭ ئېيى. ئۇنىڭ تېپىسىگە ئايدا تەھەججۇد ئوقۇلىدۇ، ئاخشىمى تاراۋىھ ئوقۇلىدۇ. مۇشۇلار ئارقىلىق بەندىلەر دائىم ئاللا تائالا ۋە تەقەددەسكە مۇناجات قىلىپ تۇرۇتقان، ئاللا تائالا بەندىلەرنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىپ تۇرۇتقان مۇنداق ھالەتتىكى بەندىلەرنىڭ ئۆزىنىڭ مۇنداق قىيامنىڭ بولغان ئېيى. پەيغەمبىرىم ھەم تەھەججۇد ئوقۇدى، ھەم ئاخشىمى تاراۋىھ ئوقۇدى. پەرز بولاپ قېلىشتىن قورقۇپ، ئان ئۈچ ئاخشامدىن كېيىن ئۆزى يالغۇز ئوقۇدى. ئۈچ ئاخشامغىچە جامائەتنى ھەرىكەتلەندۈردى. ھېلى شۇنىڭدەك رامىزان ئېيى، نەچچە يىلنىڭ ھەممىمىز ئاڭلاپ كەلگەن ھەدىس. پەيغەمبىرىم، «فتحت أبواب الجنة، غلقت أبواب النار، صفدت الشياطين.» رامىزان ئېيى كەلگەن سائەتتىن باشلاپ شەيتانلارغا زەنجىر سېلىنىدۇ، جەننەتنىڭ ئىشىكى ئېچىلىدۇ، دوزاخنىڭ ئىشىكى ئېچىلىدۇ، دېدى. نېمە دېگەن بولدى بۇ دېسە، زاھىر مەنىسى ئىرادە قىلىش، كىم شەيتانلار ئەھلى ئىسلامنى ئازدۇرىمەن دېسە، باغلىۋەتتى ئاللا دېسەك، ھەقىقەت مەنىسىگە ھەملە قىلساقمۇ بولىدۇ. ئاللا قادىر. جەننەتنىڭ ئىشىكىنى ئېچىۋېتىپ، جەھەننەمنىڭ ئىشىكىنى ئېتىۋېتىپ، شەيتانلارنى باغلىۋېتىش، بۇنىڭغىمۇ ئاللا قادىر. ئەگەر بۇنى بىز تەئۋىل قىلىپ چۈشەنسەك، شەيتاننىڭ ئۆزى دائىم ئازدۇرۇشقا مەقسەت قىلىدۇ شەيتان. ئازدۇرۇشقا مەقسەت قىلغاندىن كېيىن شەيتاننىڭ ئازدۇرۇشقا مەقسەت قىلغان شەيتانلار مۇئمىننى ئازدۇرالمايدىغان قىلىدۇ. يەنى ئۆزىنىڭ شەيتانغا تابىئ بولغانلارنى بۇ چاقچىنى ئازدۇرۇپ كەلگىنىنى ئازدۇرىدۇ. ما يېڭىدىن ئىمانى كۈچەيگەن بەندىنى ئازدۇرالمايدۇ. خوش. ئۇ كۈچى ئاجىزلىشىپ كېتىدۇ شەيتان. يەنى شۇنىڭدەك جەننەتنىڭ ئىشىكى ئېچىلدى دېگەن ئاللاھنىڭ مەغپىرىتى، بەندىلەرنىڭ گۇناھىنى كەچۈرۈم قىلىۋېتىشى، ھەر كېچىدە نەچچە مىڭ، نەچچە مىڭ ئادەمنى ئاللا ئىسمىنى ئەھلى جەھەننەم ئەمەس، ما ئادەم ئەھلى جەننىتى دەپ ھۆكۈم ئېلان قىلىدۇ. ئاشۇنداق ھەر كېچىسى، ھەر كېچىسى نەچچە مىڭ، نەچچە مىڭ ئادەم. بۇ ئاللا تائالانىڭ جەھەننەمنىڭ ئىشىكىنى ئەتكەنلىك، جەننەتنىڭ ئىشىكىنى ئاچقانلىق دەپ چۈشەنسەك يەنە بولىدۇ. مانا مۇشۇنداق كاتتا مەرھەمەت بۇ. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن دېگەنلىرىدەك، يەنى سۆزلەپ تۈگىتىش، ئەسلىدە پەزىلىتى ھەققىدە بەلكى پۈتۈن رامىزان سۆزلىسەكمۇ تۈگىمەيدىغان دەرىجىدە پەزىلەتلىرى ئايەت، ھەدىسلەر بىلەن نۇرغۇنلىغان سۆزلەنگەن. ۋاقتىمىز قىس بولغانلىقى ئۈچۈن قىسقا ئېلىپ ماڭايلى دەپ شۇنداق كېتىۋاتىمىز. ھەقىقەتەن شۇنىڭ ئۈچۈن بولسا كېرەك، بەلكىم بۇ ئاينىڭ بۇ قەدەر پەزىلەتلىك بولغانلىقىدىن بولسا كېرەككى، ساھابىلەر رامىزان چىقىپ كەتسە، 6 ئايغىچە چىقىپ كەتكەنلىكى ئۈچۈن قايغۇرسا، كېلىشىنى 6 ئاي كۈتەتتىكەن ئەمدى شۇ. شۇنداق. بىر كەلسە بولدى دەپ. مۇشۇنداق بىر پەزىلەتلىك ئايغا رەببىم، ئۆتكەن يىل بىز بىلەن بىرگە روزا تۇتقان نۇرغۇنلىغان كىشىلىرىمىز ئارىمىزدا يوق. ھەتتا بىز بىۋاسىتە تونۇيدىغان كىشىلەردىنمۇ، دېمەك، ئۆتكەن يىل روزا تۇتالىغان نۇرغۇن مۇسۇلمانلار بۇ يىلقى رامىزانغا ئېرىشەلمىدى، كېتىپ قالدى. كېلەركى ئالدىمىزدىكى رامىزانغا كىم بار، كىم يوق، ئاللا بىلىدۇ. مۇشۇنداق بىر ئۇلۇغ ئايدا پۇرسەت بىلىپ كۆپرەك ئىبادەت قىلىۋېلىشىمىز كېرەك بولغان بۇ پۇرسەتنى ئاتا قىلغان ئىكەن رەببىمىز. قايسى ئىبادەتلەرنى كۆپرەك قىلىشىمىز كېرەك؟ مۇشۇ ھەقتە بىر. ئەمدى ئىبادەتنىڭكى تۈرلىرى ناھايىتى كۆپ. خوش. لېكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇشۇ رامىزاندا كۆپرەك قىلغان ئەمەللىرىنى زىكىر قىلساق، زادى باشقا ئايغا قارىغاندا مۇشۇ ئايدا ئىبادەتنىڭ قايسىنى جىق قىلدى؟ بىرىنچىسى، ئاينىڭ ھەممىسى روزا تۇتۇش. خوش. ئۇ ئەمەلىيەتتە بىزنىڭ ئەڭ كۆپ قىلىش تېگىشلىك ئىبادىتىمىز شۇ. مادامىكى ساھىبىل ئۆزرى بولمىسا، ئۆزرىدار بولمىسا، روزىنى داۋام تۇتۇش. بۇ بىزنىڭ كۆپ سانلىق قىلغان ئىبادەت. ئىككىنچى، بىز قۇرئانى كەرىمنى ئاڭلاش، مەنىلىرىنى ئاڭلاش، قۇرئانى كەرىمنىڭ لەۋزىنى ئوقۇش ۋە ئۇنىڭ ھۆكۈملىرىنى بىر قاتار ئۆزىمىزگە ئۆزلەشتۈرۈش، ئەمەل قىلىش. خوش. دېمەك، قۇرئانى كەرىمنىڭ ئېيى بۇ. قۇرئانى كەرىمنىڭ ئېيى، قۇرئان چۈشۈرۈلگەن ئاي بولغاندىكىن قۇرئان ئېيى دەپ ئاتالدى. ئەمەلنىڭ ئەڭ ئەۋزىلى روزا، بەش ۋاق ناماز. بۇنى ئوقۇغاندىن كېيىن نېمە بەك دېسە قۇرئان. قۇرئاننى نەدە ئوقۇش ئەۋزەل؟ نامازدا ئوقۇغان قۇرئان، نامازنىڭ تېشىدا ئوقۇغان قۇرئاندىن ئەۋزەل. شۇنىڭ ئۈچۈن تەھەججۇدلەر، تاراۋىھلەر، بىزنىڭ بۇ رامىزاندا قۇرئانى كەرىمنى كۆپ ئوقۇپ، شۇ تەھەججۇدلەردە ۋە تاراۋىھلەردە قۇرئان تامام قىلىش بۇ ئىبادەتنىڭكى كۈچلۈك بولۇشى لازىم. چۈنكى رامىزاننىڭ سىرتىدا جامائەت بولۇپ تاراۋىھ ئوقۇلمايدۇ، جامائەت بولۇپ تەھەججۇد ئوقۇلمايدۇ. تەھەججۇد بىر تارقاق بولىدۇ رامىزاندىن كېيىن. تاراۋىھمۇ ھەممىمىز نەپلى ناماز خالىغانچە ئوقۇيمىز، جامائەت شەكىللەنمەيدۇ. پەقەت رامىزانغا مەخسۇس بېكىتىلگەن تەھەججۇد جامائەت بولۇپ ئوقۇيالايدۇ، مەخسۇس بېكىتىلگەن بۇ تاراۋىھ جامائەت بولۇپ ئوقۇيالايدۇ. شۇڭا بۇ رامىزاننىڭ غەنىيمىتى ئۇ. خوش. شۇڭا قۇرئانى كەرىمنى پەيغەمبىرىم ئەڭ سېخىي دېيىلىدۇ. سېخىنىڭ سېخىراقى رەسۇلۇللا دېيىلىدۇ. قاچان بەك سېخىي؟ رامىزاندا بەك سېخىي. رامىزاندىكى سېخىيلىقى نەچچە قىسىم؟ ئىككى قىسىم. بىرسى ماددىي، بىرسى مەنىۋى. مەنىۋى بولغان سېخىيلىقى ئۇ قايسى؟ مانا قۇرئانى كەرىم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رامىزانى شەرىپنىڭ ئۆزىدە ھەر ۋاقىت بۇرۇنقى يىللاردا چۈشۈپ بولغان ئايەتنى جىبرائىل ئەلەيھىسسالامغا بىر قېتىم ئوقۇپ بەردى، جىبرائىل ئەلەيھىسسالام بىر قېتىم ئوقۇپ بەردى. پەيغەمبىرىم يېڭىلاپ، تەكرارلاپ تۇردى. شۇڭا پۈتۈن ھاپىزۇل قۇرئانلىرىمىز ۋە قۇرئان يادىغان ئەۋلاھلىرىمىزنىڭ ئۆزى، ئەھلى ئىلمى قارى قۇرئانلىرىمىزمۇ رامىزاندا چوقۇم قۇرئانى كەرىمنى مۇدارىسەت قىلىپ، بىر ئۇستازغا تىڭشىتىپ، ئاڭلىتىپ، جامائەتنىڭ ئالدىدا ئۆتەش كېرەك. بۇ بىزنىڭ قىلىدىغان ئەمىلىمىز، پەيغەمبىرىم ئەڭ كۆپ ئەمەل قىلغان. شۇنىڭدەك قۇرئانى كەرىمنىڭ مەنىسىنى ئەمدى بەزى ئام جامائەتلىرىمىز كۈندۈز كۈنلۈكتە باكا، قۇرئاننىڭ تەپسىرى ئوقۇلسا، تەپسىرىنى ئاڭلاش كېرەك. ئالىملىرىمىز ۋەز نەسىھەت قىلسا، ۋەز نەسىھەت ئاڭلاش كېرەك. قۇرئاننىڭ ھۆكمى، قۇرئاننىڭ ئەمەلىيىتى ئۇ. قۇرئان پەقەت لەۋزىگىلا چۈشمىگەن، ھەم لەۋزىنى ئوقۇش، ھەم مەنىسىگە ئەمەل قىلىش، ھەم ئۇنىڭ مەنىسىنى پىكىر تەپەككۇر قىلىپ، مۇلاھىزە قىلىپ چۈشىنىش. بۇ ئۈچ ھېكمەت تەڭ ئېلىپ مېڭىش كېرەك. ساھابە كىراملار، بىز 10 ئايەتنىڭ ئۆزىنى ياداپ، يەنە بىر 10 ئايەتكە ئۆتمەكچى بولساق، ئەۋۋەلقى 10 ئايەتنىڭكى لەۋزىنى ياداۋالىمىز، ئارقىسىدىن ئۇنىڭ مەنىسىنى چۈشىنىمىز، ئارقىسىدىن ئۆزىمىز ئۆزلەشتۈرۈپ ئەمەل قىلىپ ماڭىمىز. ئاندىن كېيىن كېيىنكى ئايەتكە ئۆتىمىز دەيدۇ. خوش. بىزدە مۇشۇنداق بولۇش كېرەك رامىزاندا. يەنە شۇنىڭدەك رامىزاندا قىلغان ئىبادەتلىرىمىزنىڭ ئۆزى لەيلىتۇل قەدرىنى قاتتىق ئىزدەش لازىم. چۈنكى 1000 ئايدىن ياخشى ئاي رامىزان بولغاچقا، ئىزدەش كېرەك. پەيغەمبىرىم ئىزدىگەنمۇ، ما تەقەددەم ۋە ما تەئەخخەر گۇناھى مەغپىرەت. ئاللا تائالا، «إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر.» شەكسىز جەننەتنىڭ بالدى ئىشىكىنى ئاچىدىغان پەيغەمبەر. شۇنداق تۇرۇپ لەيلىتۇل قەدرىنى ئىزدىدى. توغرا. بىرىنچى 10دا ئېتىكاپقا چېدىر تىكتى. جىبرائىل ئەلەيھىسسالام كەلدى. «ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، بالدى يولاپ قالدى» دېدى. چېدىرنى يىغىۋەتتى. ئىككىنچى 10دا ئېتىكاپقا چېدىرنى تىكتى. «ۋاي، بالدى يولاپ قالدى»، يىغىۋەتتى. ئۈچىنچى قېتىمدا چېدىرنى تىكتى، بالدى يولاپ قالدى دېمىدى. رامىزاننىڭ ئاخىرقى 10دا ئېتىكاپ قىلدى. شۇ يىلىسى رامىزاننىڭكى 21-كۈنى لەيلىتۇل قەدىر بولدى. ھە، دېمەك، پەيغەمبىرىم 3 ئايدا ھەر 10 كۈنىسى بىر چېدىر تىكىپ، ھەر ئايدا چېدىر تىكىپ، ئۈچىنچى قېتىم لەيلىتۇل قەدرىنى تاپقانلىقى، پەيغەمبىرىم رامىزاننىڭ بىرىنچى كۈنىسىدىن تارتىپ لەيلىتۇل قەدرى ماراپ ماڭدى. ئىزدەپ ماڭدى، مەن مۇشۇ كېچىدە تاپىمەن دەپ. خوش. مۇشۇنداق بولغاچقا، بىز مۇئمىن مۇسۇلمانلار چوقۇم لەيلىتۇل قەدرىنى مەن مۇشۇ ئايدا تېپىغۇسىز قالسام، مەن زىيانكار چىقىپ كېتىپ قاپتىمەن. مۇشۇ ئايدىن بىر نەتىجە ئالالمىغان بوپتىمەن دېگەن بىر تۇيغۇغا كېلىپ، چوقۇم لەيلىتۇل قەدرىنى ھەم ئاللادىن تەلەپ قىلىش كېرەك، ھەم ئۆزىمىزنىڭ ئەمەلىي ھەرىكىتى بىلەن تىرىشىپ، بۈگۈن كېچە لەيلىتۇل قەدرىدۇر. ھەر كېچىنى بۈگۈن لەيلىتۇل قەدرىدۇر. ھەر كېچىنى بۈگۈن لەيلىتۇل قەدرى دەپ، مۇنداق تەشنالىق بىلەن، مۇنداق ئۈمىدۋارلىق بىلەن ئۆتكۈزۈش كېرەك. خوش. شۇڭا لەيلىتۇل قەدرىنى ئىزدىشىمىز بۇ ئەڭ ئۇلۇغ بولغان بىر ئەمەل. شۇنىڭدەك زىكرى، دۇئا، تەسبىھ، يولدا ماڭغاچ، بازارغا ماڭغاچ، ئۆيدە ئولتۇرغاچ، قوپقاچ، ئولتۇرغاچ، مەسىلەن، كېسەللەپ قالغان خانىملار بولىدۇ، نىپاسلار، بالا تۇغۇتلۇق ئاياللار، كېسەل ئادەتلەپ قالغان خانىملار، بۇلارنىڭ ئۆزى زىكىر ئوقۇسا بولىدۇ، تەسبىھ ئوقۇسا بولىدۇ، دۇئا قىلسا بولىدۇ. ئۇلۇغ بۇ رامىزاننىڭ پەزىلىتى، رەھمىتىگە ئېرىشىۋاتىدۇ. روزا تۇتالمايدۇ، ناماز ئوقۇيالمايدۇ، قۇرئان ئوقۇيالمايدۇ، دۇئا، تەسبىھ، زىكىر ئوقۇسا بولىدۇ، دۇئا قىلسا بولىدۇ. ئاڭلىيالايدۇ. ئاڭلىيالايدۇ، ئاڭلىسا بولىدۇ. خوش، خوش. مۇشۇنداق ئەمەللەر بىلەن ئۆتكۈزۈش. ئەمدى پەيغەمبىرىمنىڭ ئىككىنچى ساخاۋىتى نېمە؟ ئىككىنچى ساخاۋىتى ماددىي ساخاۋەت، سەدەقە. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سېخىيدى رامىزاندا، مىنەر رىھىل مۇرسەلە دەيدۇ. شامالدىن بەك سېخىي دەيدۇ. شامال دېگەن ئەتىيازلىقتا بىر كەلسە، مەيلى پۇقرانىڭ، مەيلى باينىڭ، مەيلى نامراتنىڭ، مەيلى پادىشاھنىڭ پۈتۈن پۈتۈن دەل-دەرەخلىرىنى ھامىلىدار قىلىپ قويىدۇ شامال. شۇنىڭ بىلەن ئۇ پۈتۈن كۆكلەكلەر ئۇلاپ كېتىدۇ يەر شارى ئەتىيازلىقتا. خوش، خوش. ھەممە نەرسىگە پايدىسى بار. پەيغەمبىرىم دۇنياغا ئاينىدا سېخىي دېدى. ئاندا ساخاۋەت بولغاندىكىن بۇ ساخاۋەتنىڭ بەزىسى يېتىملارغا، مىسكىنلارغا، تۇللارغا، ئاجىزلارغا، ھەر تۈرلۈك سىستېمىدىكى ئېھتىياجلىق دىن بەلگىلىگەن ئورۇنلارنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام بەلگىلەپ بېرىدىغان زات شۇ بولغاچقا، شۇ زاتنىڭ قىلغان قىلىقى بىزگە قانۇن، نىزام بولغاچقا، شۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ چاغدا ماددىي سەدىقاتنىمۇ رامىزاندا كۆپەيتكەن، مەنىۋى سەدىقات قۇرئانى كەرىمدىن ئىبارەت، ئۈممەتلەرنىڭ ئۆزىگە ئەمەل-ئىبادەتكە ھەرىكەتلەندۈرۈشتىن ئىبارەت. بۇنداق مەنىۋى سەدىقاتنىمۇ ئەڭ كۈچەيتكەن رامىزاندا. بىزمۇ شۇنداق بولۇش كېرەك. خوش. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن گۈزەل بىر. رەببىم ئىنشائاللا بۇ پەزىلەتلەردىن ھەممىمىزنى نېسىبىدار قىلسۇن. ھەقىقەتەن ئەمدى بۇنداق بىر پەزىلەتتىن باشقا يەنە تارىخقا قارىساق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇسۇلمانلارغا نۇرغۇن چوڭ-چوڭ نۇسرەت، غەلىبىلەرنى رامىزان ئېيىدا ئاتا قىلغان ئەمدى. مۇشۇ ھەقتىمۇ بىراز بىر مەلۇماتقا ئىگە بولساق. رامىزانى شەرىپ ئايدا جانابى ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىسىدىن تارتىپ، بىزنىڭ مۇشۇ كۈنىمىزگە قەدەر ئاللا رامىزاندا نۇرغۇن مەدەتلەرنى ئاتا قىلدى. بىلەلىگەنلەر بىلىدۇ. بىلەلمىگەنلەر يەنە بىلمەيدۇ. تارىخقا يازغانلار بىلىدۇ. خوش. تارىخ ئاڭلاپ تۇرغانلار بىلىدۇ. بىرىنچى، ئەمدى باشقىلىرىنى دېمىسەك، ئەڭ چوڭى بەدر ئۇرۇشى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھاياتىدا، مانا ھىجرەت قىلىپ مەدىنە مۇنەۋۋەرىگە مۇھاجىرلار بىلەن ئىيەدە بىر دەۋلىتىل ئىسلام تۇرسا، ئەشە كەتكەنلەرنىڭ كەينىدىن قوغلاپ، مەككىنىڭ مۇشرىكلىرى، زالىملىرى، تاجاۋۇزچىلىرى ئاھىندا ھالەتتە مەدىنەگىچە قوغلاپ باردى، مەسىلەن. خوش. بەدر ئۇرۇشى مەدىنەدە يۈز بەردى. ئەمدى ئۇنىڭ سەۋەبى، بىر قۇرەيشنىڭكى مەككىدىن ھېلىقى مەدىنەنىڭ چېگراسىدىن ئۆتكۈزىدىغان سودىگەرلەر مەسىلىسى سەۋەب بولسىمۇ، لېكىن ئۇرۇش مەسىلىسىگە كەلگەن بولساق، بەدر ئۇرۇشىغا كېلىدىغان بولساق، بۇ ئۇرۇش ھەققىدە جانابى ئاللا ئاتايىتەن قۇرئاندا، تارىختا بۇنى زىكىر قىلىپ قويدى. قۇرئاندا ئوچۇق ئاشكارا، ۋەلەقەد نەسەرەكۇمۇللاھۇ بىبەدرىن ۋەئەنتۇم ئەزىللە. زاتىم بىلەن قەسەم قىلىمەن، بەندىلىرىم، سىلەر ناھايىتى ئازدىڭلار. قورال جەھەتتىمۇ تۆۋەندىڭلار. سانىڭلارمۇ ئازدى. سىلىنى كۆزگە ئەلمەيتتى. مۇشۇ ۋاقىتتا ئاللا سىلىگە ياردەم بەردى. ما نېمىتىمنى ئەسلەڭلار، دېدى. دېگەندەك، بەدر ئۇرۇشىدا مۇسۇلمانلارنىڭ ئۆزىنىڭ سانى 313 ئەتراپىدا، مۇشرىكلەرنىڭ ئەتراپى 1000 ئەتراپىدا. مانا مۇشۇ ئۇرۇش بولدى. مۇئمىن مۇسۇلمانلار غەلىبە قىلدى. مۇشرىكلارنىڭ ھەر بىر ئەڭ بېشى بولاپ كەلگەن ئەبۇ جەھىللارمۇ ئۆلتۈرۈلدى شۇ ئۇرۇشتا. دېمەك، مۇئمىن مۇسۇلمانلار بەدر ئۇرۇشىدا غەلىبە قىلدى. شۇ ۋاقىتتا ئاللا تائالا ۋە تەقەددەس قۇرئانى كەرىمدە دەيدۇ، ئىز تەستەغىسۇنە رەببەكۇم فەستەجابە لەكۇم. سىلەر، ئەي بەندىلەر، مەندىن ياردەم سوراپتىڭلار، ئۇرۇش مەيدانىغا چىقىپ تۇرۇپ، مەن سىلەرگە ياردەم بەردىم دەيدۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەدردە چېدىرنى تىكتى. چېدىرنى تىكىپ، ساھابىلار ئۇرۇش مەيدانىدا بولدى. رەسمىي ئۇرۇش باشلىنىپ بولغۇچە پەيغەمبىرىم چېدىرنىڭ ئىچىدە تۇرۇپ، ئاللا ئەززە ۋە جەللەگە ئىلتىجا قىلدى. دۇئانى قىلدى. يەكتەكلىرى چۈشۈپ كەتكۈدەك بولدى. ئاللا تائالا، ئەي بەندىلىرىم، مەن سىلىگە دەسلىپىدە 1000 پەرىشتە چۈشۈرۈپ، مەن ياردەم بېرىمەن دەپ چۈشۈرۈپ بەردى. ئارقىسىدىن 3000 پەرىشتە چۈشۈرۈپ بەردى. مۇنداق بولۇپ، رىۋايەتلەرنى بىرنى ئىختىشاملىغاندا 5000 مالائىكە ئەتراپىدا پەرىشتىلەر چۈشتى. مانا ئاللا تائالا ۋە تەقەددەس دۇئانى ئىجابەت قىلدى. ساھابە كىراملار ئەمەلىي ئۆزىنىڭ كۈچىنىڭ، تاقىتىنىڭ مىقدارىچە ھەرىكەت قىلدى. ھەم سەۋەب تېپىلدى، ھەم دۇئا، زىكرۇللا تېپىلدى. بىرلىشىش ئارقىلىق جانابى ئاللا تائالا ۋە تەقەددەس ئەننى مۇمىددۇكۇم بىئەلفىن مىنەل مەلائىكەتى مۇردىفىن ۋەدىسىنى ئەمەلگە ئاشۇرۇپ، پەرىشتىلەرنى ئارقا-ئارقىدىن چۈشۈرۈپ بەردى. مانا بۇ ئاللا تائالانىڭ ياردىمى بولدى. مۇشۇ ئۇرۇش، بەدر ئۇرۇشى قانچىنچى يىلى بولدى دېسەك، ھىجرىيەنىڭ 2-يىلى، رامىزانى شەرىپ ئايىدا بولدى. رامىزاننىڭكى دەل 17-سىلا. رامىزاننىڭ 17سى ھىجرىيەنىڭ 2-يىلى بولغان ئۇرۇش. ئاللا تائالا شۇنداق كۈچ-قۇۋۋەت بەردى، نۇسرەت بەردى، ياردەم بەردى، مەدەت بەردى. مانا مۇشۇنداق پەتھى مەككە، مەككىمۇ ئازاد بولدى. مەككىنىڭ ئازادلىقىمۇ يەنە رامىزان ئايىدا بولدى. ھىجرىيەنىڭ 8-يىلى، ئۇمۇ رامىزان ئايىدا بولدى. رامىزان ئايىنىڭكى 20-سىلا مەككە ئازاد بولدى. مانا بۇ مەككىدىن ئىبارەت ئانا ۋەتەننىڭ ئازاد بولۇشىمۇ رامىزاندا بولدى. ھۇجۇم قىلىپ كەينىدىن كەلگەن، تاجاۋۇز قىلىپ كەلگەن مۇشرىكلارنىڭ مەغلۇبىيىتىمۇ رامىزاندا بولدى. ھىجرىيەنىڭ 2-يىلىسىمۇ رامىزان، ھىجرىيەنىڭ 8-يىلىمۇ رامىزان. ئىككى رامىزاننىڭ ئىچىدە بولغان ئۇرۇش ھەممىسى پەتھى بىلەن تامام. سۇلتان سالاھىددىن ئەييۇبىمۇ بەيتۇل مەقدىسنى ئازاد قىلغان ۋاقتىمۇ رامىزان بولدى. مۇشۇنىڭغا ئوخشاش بىر نەچچە تارىختىن بۇيان، ھەتتاكى يېقىن زاماندا ئۆتكەن ئۇرۇشلارنىڭ بىر نەچچىسى رامىزاندا بولدى، مەسىلەن. شۇ بەيتۇل مەقدىس توغرىسىدا. بۇ رامىزاندىكى ۋەقەلىكلەرنىڭ ھەممىسىدە ئاللا تائالا كۆپىنچە ۋاقىتتا نېمە بەردى دېسە، ياردەم بەردى ۋە مەدەت بەردى. شۇڭا بۇ ئاللا تائالانىڭ ئەڭ كاتتا نېمىتى رامىزانى شەرىپ بولاشتا بۇ بىر ئىسمى نۇسرەت ئېيى، غەلىبە ئېيى دەپ ھېسابلىنىدۇ بۇنى. خوش، خوش. نېمىشقا دېسە، مۇشۇ بەدرىدە، مەككە پەتھىسىدە نېمە بولغانلىق سەۋەبتىن؟ غەلىبە بولغانلىق سەۋەبتىن. بىر نېمىدە بولدى؟ رامىزاندا بولدى. خوش، خوش. ھەقىقەتەن رەببىمدىن ئىنشائاللا بىزدەك زۇلۇم چېكىۋاتقان دۇنيادا تەسۋىرلىگۈسىز بىر زۇلۇم ئاستىدا قالغان بىز ۋە پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى بۇ مۇبارەك ئايدا مۇشۇنداق ئاللاھقا ئىلتىجالار كۆپلەپ نىدا قىلىنىۋاتقان، دۇئالار قىلىنىۋاتقان، ئىبادەتلەر قىلىنىۋاتقان مۇشۇ ئايدا بۇ زۇلۇملارنى، بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەرنىڭ كۆتۈرۈلۈپ كېتىشىنى تېزلەشتۈرۈپ بېرىشىنى ئۈمىد قىلىمىز رەببىمدىن. خوش، ئەمدى رامىزاندا ھەم نۇرغۇن مۇسۇلمانلار نېمىسىدە ئەمدى ئۆزگىرىش ئېيى، تەۋبە قىلىش ئېيى دەپ نۇرغۇن ئىنسانلار رامىزاننىڭ باشقا ۋاقىتلىرىدا ھەر خىل نېمىگە چۈشۈپ قالغان بولسىمۇ، بوشاڭلىق قىلىپ قالغان بولسىمۇ، رامىزاندا باشقىچە نۇرغۇن ئىنسانلار ئىبادەتكە يۈزلىنىدىغان، ئاللاھقا تەۋبە قىلىپ، شۇنىڭ بىلەن ھاياتىمنى يېڭىدىن بىر بەت ئاچسام بولدى دەپ ھاياتىنى باشلايدۇ نۇرغۇن ئىنسانلار ئەمدى. بەزىلىرى رامىزاندىن كېيىن يەنە ئۆز ئوقىغا قايتىۋالغان بولسىمۇ، مۇشۇنداق بىر خىل ئاللاھقا يۈزلىنىش كۈچىيىدىغان بىر ئاي ئەمدى. مۇشۇنداق بىر ئۆزگىرىش ئېيىدا بىز قانداق ئۆزىمىزنىڭ ھاياتىنى قايتمايدىغان شەكىلدە بىر تېخىمۇ بەك ئاللاھقا يېقىنلاشقان، ئۆزىمىزنى باشقىچە بىر ئۆزگەرگەن ھالەتتە ئۆزىمىزنى تۇتۇپ تۇرالىشىمىز ئۈچۈن نېمىلەرنى قىلىشىمىز كېرەك بۇ ئۆزگىرىش ئېيىدا؟ بۇ ئاي ئۆزگىرىش ئېيى دەپ ئاتىلىدۇ يەنە بىر ئىسمىدا. رامىزاننىڭ ئالدىدىكى بىلەن رامىزاننىڭ ئىچىدە باشقىچە بىر جانابى ئاللاھ تائالاغا ئەڭ يېقىن تەقەررۇب بولىدىغان ئاي. ئۆزگىرىش نېمە جەھەتتە دېسەم، داخىلىي جەھەتتە بولىدۇ، خارىجىي جەھەتتە بولىدۇ. يەنى داخىلىي جەھەتتە دېگەن ئىنساننىڭ ئىچكىرى دۇنياسى ئارقىلىق ئۆزگىرىش كېرەك. ئىچكى ۋە تاشقى. ئىچكىرى دۇنياسىدا ئۆزگىرىش دېگەنىمىزنىڭ ئۆزى، بىز بىرىنچىدىن ئۆزىمىزنىڭكى قەلبلىرىنى پاكىزلاش، ئىچكىرى دۇنيايىمىزنى تەزكىيەتۇن نۇپۇس قىلىپ، پاك-پاكىز قىلىپ، ئۆتكەزگەن ھاياتىمىزدىكى ئىشلىرىمىزدىن ھېساب ئېلىش. ئەمدى ھېساب ئېلىش ئارقىلىق قەلبىمىزدە تەۋبە قىلغىنىمىز، تەۋبە قىلىش كېرەك، ئىستىغپار ئېيتىش كېرەك. قەلبىمىزدە، مەسىلەن، ئاللانىڭ، ئاللانىڭ رەسۇلىنىڭ مەھەببىتىنى ھەممىدىن يۇقىرى مەھەببەتكە قويۇش لازىم. شۇنىڭدەك قەلبىمىزدە نىپاق كېسەل بولاپ قالغان بولسا، ئەھلى ئىسلامنىڭ ئۆزىنى بەك مەھەببەت قىلماي، ئاشۇ زالىمنى بەك مەھەببەت قىلىپ ساتقان، يۈرەكلىرى زالىمدىن قورقۇپ پىرتقان، بۇنداق ھالەتتىكى بولغان نىپاق كېسەللەر. ئايندا كېسەللەر بولسا رامىزاندا تازىلاپ چىقىرىش كېرەك. چۈنكى ئاللانىڭ مەھەببىتى، رەسۇلۇللانىڭ مەھەببىتى كۈچىيىدۇ. بۇ كۈچەيگەن زاماندا ئاۋۇ نىپاق، ھەسەت، قەلبىدە مۇئمىن مۇئمىنغا بولغان ئاداۋەت، بىر-بىرىگە بولغان ئىچ قىزىللىق، بىر-بىرىگە ئۇرۇكالاش، مۇشۇنىڭغا ئوخشاش ئىچكىرى دۇنيادا زاغۇن ئۆلەپ تۇتقاندەك ئادەملەر بولىدۇ. قانداق قىلسام ئاشۇ ئادەمنىڭ ئۆزىنى زەرەر يەتكۈزۈپ تۇرتتۇم دەيدىغان، مۇنداق ئۆزىنىڭ قېرىنداشلىرىغا ناھەقچىلىق قىلىشقا قەلبىدە يامان نىيەت، يامان مەقسەتلەر بولىدۇ. بۇنى چوقۇم قەلبىدىن چىقىرىۋېتىش كېرەك. قەلبىنىڭ دەريادەك كەڭرى بولۇشى كېرەك. كەڭرى بولۇپ، ئۆزىنىڭ مۇئمىن مۇسۇلمان قېرىنداشلىرىغا ۋە ئۆزىنىڭ مىللىتىگە ۋە ئۆزىنىڭ ۋەتىنىگە چوقۇم مېھرى-مۇھەببەت ئورنىتىدىغان بىر قەلب بولۇشى كېرەك. ۋىجدانىي، غۇرۇرىي قەلب بولۇشى كېرەك. ئەڭ ئۆزگىرىشنىڭ بىرىنچىسى ئىچكىرى دۇنيانى پاكىزلاش كېرەك. خوش، خوش. ئىچكىرى دۇنيا پاكىز بولغاندىن كېيىن، خالىسلىق بولىدۇ ھەممە ئىشتا. ھەممە ئىشتا ئاللا تائالا دۇئانى ئىجابەت قىلىدۇ، تۇتقان روزىمۇ مەقبۇل بولىدۇ، روزىنىڭ پايدىسى بولىدۇ. ئىچكىرى دۇنيا ئۆزگەرمىسە ئىنساننىڭكى، يەنى ھەسەت بىلەن، ئاداۋەت بىلەن، غەيۋەت بىلەن، ئابرۇي تۆكۈش بىلەن ئۆتكەزسە، تۇتقان روزىنىڭ ساۋابى يوقاپ كېتىپ تۇرىدۇ. شۇڭا بۇنداق روزىغا ئاللاھنىڭ ئېھتىياجى يوق دەپ بىر ھەدىس بارغۇ ھېلىقى. مەن لەم يەدەئ قەۋلەز زۇر دېگەن. قەۋلەز زۇر. يالغان گەپ تاشلىمىسا روزا يوق دەپ. ئاشۇ يەردىمۇ روزىنىڭ ساۋابى يوقاپ كەتتى. خوش، خوش. ئانداق بولغانكەن، مانا بۇ ئەڭ ئەۋۋەل بىزنىڭ بۇ رامىزاندا ئۆزگىرىشتە قەلبىمىزنى ئۆزگەرتىش كېرەك. مېھىر-مۇھەببەت، بولۇپمۇ بىزدەك مۇھاجىرلار ساداقەت، دوستلۇق، ۋاپالىق، ئەھدىمىزگە، ۋەدىمىزگە، سۆزىمىزگە، توختىمىمىزغا، ئېلىم-سېتىم، بېرىم ئىشلىرىمىزغا قەدەر چوقۇم سادىق، ۋاپالىق ئىچكىرى دۇنيايىمىز ساداقەتكە توشاش كېرەك. بۇ بىرىنچى قەلبىمىز. ئان ئىككىنچىدىن، ئەمدى ماۋۇ مەخلۇق بىلەن بولغان مۇئامىلىمىز بولسا، ئان ئىككىنچىدىن، خالىق بولغان جانابى ئاللا تائالاغا قەلبىمىز، ئامىن دەپ دۇئا قىلساق، كۆزلىرىمىزدىن ياش تۆكۈلەلەيدىغان، دۇئا قىلغانسېرى دۇئا قىلغۇمىز كەپ تۇرىدىغان، ئىبادەت قىلغانسېرى ئىبادەت قىلغۇمىز كەپ تۇرىدىغان، ئاللا بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدا خۇددى مۇساپە يوق، ئاللانى كۆرگەندەك ئىبادەت قىلالايدىغان بىر ھالەت شەكىللىنىشى كېرەك. ماۋۇ قەلبىمىزنىڭ پاكىزلىقى. ئان ئىچكىرى، خارىجىي، تاشقىرى ھالىتىمىزنى پاك-پاكىزە قىلىش كېرەك دېگىنىمىز، ئۆزىمىزنىڭكى مۇشۇ ئۆزگىرىش جەريانىدا ئۆزىمىزنىڭ ئەۋلادلىرىمىزنى ياخشى تەربىيەلەش، ئۆزىمىزنىڭ ئەخلاق مۇئامىلىسىنى ياخشىلاش ۋە شۇنىڭدەك ئۆزىمىزنىڭ مالى مۈلكىدىن ئۆزىنى پاكىزلاش. مەيلى ئەۋلاد، مەيلى ئائىلە، مەيلى مالى مۈلۈك، بۇنىڭدىن ھېساب ئېلىش كېرەك. ھېساب ئېلىش ئارقىلىق بۇ قېڭغىرىپ كەتتىمۇ، رۇس ماڭدىمۇ؟ مانىڭ ئۆزىدىن ئەتە ئۆلۈپ قالسام، ما ھېساب بېرىدىغىنى مېنىڭ قول ئاستىمدىكى ئائىلەم، ئەۋلادىم، مالى مۈلكۈمدىن ھېساب بېرىمەن. ئەتە ئۆلۈپ قالسام، ھېسابتىن ئۆتەلەمتىمەن، ئۆتەلمەمتىمەن دېگەندە، بۇنداق ھالەتتە بولۇشىمىز بىزگە ناھايىتى زۆرۈر. بۇ ئاينىڭ پايدىسىنى مۇشۇنداق كىشى ئالىدۇ. شۇڭا پەيغەمبىرىم دېگەنلىك بىر ھەدىستە، بىر ئادەمگە رامىزان كىرىپ، ئاشۇنداق ئۆزگەرمەي، گۇناھى مەغپىرەتمۇ قىلىنماي، ئۇ بېشىدىن كېچىپ ئۆدەككە سۇ يۇقمىغاندا رامىزان چىكەتسە، ئۇ ئادەمنىڭ ھالىغا ۋاي، ۋاي دېگەن. ئانداق ئادەمگە دېگەن. شۇ چوڭ زىيان تارتقان ئادەم بولۇپ قالىدۇ. ئاللا ساقلىسۇن. شۇڭا بىزنى ئاللا ئۆز پاناھىدا ساقلىسۇن. ھەممىمىزدە مۇشۇ ئىچكىرى دۇنيامىزنى پاكىزلاپ، ئارقىسىدىن تاشقىرى دۇنيامىزنىمۇ پاكىزلىيالايدىغان بىر ئادەم بولۇش كېرەك. ئەمدى مۇشۇنى پاكىزلاش ئۈچۈن نېمە كېرەك بىزلەرگە؟ ئەڭ مۇھىمنىڭ مۇھىمراقى، بىزدە نۇرغۇن مۇشۇ رامىزاندا يۇقىرىقى دەپ ئۆتكەندەك ئاللا تائالانىڭ نېمەت، رەھمەتلىرى بولغانىكەن. ئاشۇ نېمەت، ئاشۇ رەھمەتلىرى ساھابىلىرىغا بولغاندەك، بىزگىمۇ بىر بولسىۋۇتتى. شۇنىڭغا تىرىشىش كېرەك. خوش. ئاش ساھابىلارغىمۇ ئاللا رامىزاننى بېرىپتۇ نۇسرەتنى. سۇلتانى سالاھىددىن ئەييۇبىغا بېرىپتۇ نۇسرەتنى. ئۇمۇ ئەرەب ئەمەس، ئۇمۇ، يا ئۇمۇ پەيغەمبەر ئائىلىسى ئەمەس، يا پەيغەمبەر ئەۋلادى ئەمەس، يا مەككىلىك ئەمەس. شۇ كىشىگىمۇ ئاللا تائالا ياردەم بېرىپتۇ، بىزدەك بىر مىللەتكىمۇ ئاللا ياردەم بەرگۈدەك دەپ، ئاللانىڭ ياردىمىنى كۈتۈۋاتقان، شۇنىڭغا لايىق ئادەم بولاش ئۈچۈن ماددىي ۋە مەنىۋى جەھەتتە تەييارلىق قىلىش لازىم. خوش، خوش، خوش. كۆپ رەھمەت. ئاخىرىدا ئەمدى يۇقىرىدا سۆزلەنگەن بولۇپمۇ شۇ تۆتىنچى سوئالىمدىكى ئاللاھنىڭ رەھمىتىگە لايىق ئىنسانلار بولۇشقا، بولۇشىمىز ئۈچۈن قىلىشقا تېگىشلىك نەرسىلەرنى دېيىلى ئەمدى. بولۇپمۇ بىزدەك بىر زۇلۇم قىلىپ قالغان، مۇشۇنداق ئىنسان تەسەۋۋۇر قىلالمايدىغان دەرىجىدە بىر زۇلۇم ئاستىدا جىنايەتلەر ئىشلىنىۋاتىدۇ ۋەتىنىمىزدە. مۇشۇنداق بىر مىللەتنىڭكى، ئەلۋەتتە، ئاللاھنىڭ رەھمىتىگە، نۇسرىتىگە ئېرىشىش، غەلىبىسىگە ئېرىشىش ئۈچۈن بىز خۇددى ئاشۇ ئۇيۇل تاشتەك بىرلىك بولمىسا بىزدە، بۇ نەرسىنىڭ ۋۇجۇدقا چىقىشى مۇمكىن ئەمەس. مۇشۇنداق بىر ئۇلۇغ ئايدا بىرلىكىمىزنى قولغا كەلتۈرۈش، مۇشۇ زۇلۇمدىن قۇتۇلۇشىمىز ئۈچۈن نېمىلەرنى قىلىشىمىز كېرەك؟ مۇشۇنىڭ بىلەن تۈگەتسەك. ھە، بىرلىككە كەلتۈرۈش ئۈچۈن بۇنىڭغا نىسبەتەن ھەر بىر شەخس، باي دەپ ئۆتتى ئۇنىڭ باش مۇقەددىمىسى، قەلبىمىزنى ناھايىتى پاكىزلاپ، ئۆزىمىزدىن مالنىڭ، ھوقۇقنىڭ، ئابرۇينىڭ، ھەر قانداق نەرسىنىڭ مېھىر-مۇھەببىتىنى ئېلىپ تاشلاپ، يۈز تېپىش، خەلق ئالەم ئوتتۇرىسىدا ئابرۇي تېپىش دېگەندەك بۇنداق گەپلەرنى سۈپۈرۈپ تاشلاش كېرەك. ئىككىنچىدىن، شۇ رامىزاندا ھەممىمىز تەڭلا روزا تۇتىمىز، تەڭلا ئىپتار قىلىمىز، تەڭلا سورىلاق، بۇ بىر بىرلىك. ئەمدى مۇشۇ بىرلىكنىڭ ئۆزىدىن ئۆرنەك ئېلىپ، خەلقىمىز بىر-بىرىنىڭ ئۆزىگە ئاشۇ ئاڭلاش ۋە ئىتائەت قىلىش تەرىپىدە چىڭ تۇرۇش لازىم. خەلقمۇ ئىتائەتمەن، ئاڭلامچان بولۇش كېرەك. باشلامچىلارنىڭ ئۆزىدىمۇ ئۆزىدىكى بايىتىقى دەپ ئۆتكەندەك يامان نىيەت، يامان مەقسەتنى سىدىرىپ تاشلاش كېرەك. ئاندا بار دېگەنلىك ئەمەس، لېكىن كىمدە بولسۇن سىدىرىپ تاشلاش لازىم. ئام جامائەتمۇ ئۆزۋاشقا ئىش قىلىشنى ئويلىماستىن، بىر تەشكىللىك، جامائەتلىك، ھەمقاملىق ئىش قىلىش. چۈنكى بىزنىڭ نامىزىمىز بىرلىكتە، جۈمەيىمىز بىرلىكتە، روزىمىز بىرلىكتە، تاراۋىھىمىز بىرلىكتە، زىكىر، تەسبىھ، تەھلىلىمىز ئوخشاش، ھەتتا ئەرەب، ئەجەم ئوخشاش سۇبھاناللا دەيمىز. مۇشۇنداق بىر بىرلىكنىڭ ئۆزىنى دىنىمىز تەشەببۇس قىلىدۇ، تەلەپپۇز قىلىدۇ، پەرمان قىلىدۇ. مەسىلەن، مۇشۇ بەدر ئۇرۇشىنىڭ ۋەقەسىنى ئېيتتۇق. ئۇشۇنىڭ غەلىبە بولۇشنىڭ سەۋەبى نېمە بولدى دېسە، بىرلىك بولدى. خوش، خوش. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابىلىرىغا مەسلىھەت سالغان شۇ چاغدا. مېنىڭ كارۋانلار دەريانىڭ ما بويىدىن مېڭىپ قېتىپ كېتىپتۇ. مەككە مۇشرىكلىرى ئەيەردىن مەككىنىڭ ئاقسۆڭەك لۈكچەكلىرىنى ئېلىپ كېتىپتۇ. لۈكچەكلەر بىلەن ئۇرۇشاممىز ياكى كارۋان سودىگەرلەر بىلەن ئۇرۇشاممىز؟ مەسلىھەتنى بېرىڭلار دەيدۇ. بولمىسا ئاللانىڭ ۋەھىيىدە چىقىۋاتقان پەيغەمبەر. قىلىڭ دېگەندىن كېيىن ساھابىلارنىڭ ئۆزى قانداق قىلساق بولا دەپ تۇرۇشىغا، ئاشۇ لۈكچەكلەر بىلەن ئۇرۇشۇشقا تەيىن تاپتى. ئاخىرقى مەسلىھەت ھەم ئاللا تائالانىڭ ئەمرىمۇ شۇ بولدى. شۇنىڭ بىلەن مەككە لۈكچەكلىرى بىلەن ئۇرۇش ئەپ بارىدىغان بولدى. شۇ ۋاقىتتا ئالدىن ئەلا نېمە دەپ مەسلىھەت سالدى رەسۇلۇللا دېسە، ئەي قېرىنداشلىرىم، بۈگۈن بىزدە بار نەرسە ناھايىتى ئاز. بىزدە ئاران ئىككى دانە ئات، 70 دانە تۆگە، شۇ زاماندىكى ئۇرۇشقا ئېلىپ ماڭغان نەرسە. ناھايىتى ئاز بىر نەرسە بىزدىكى بار نەرسە. مۇشرىكلەرنىڭ ئۆزى نەچچە-نەچچە ئات، نەچچە-نەچچە تۆگىلەر، ھەممىسى قوراللانغان، ھەممىسى لۈكچەك، ھەممىسى ئۇرۇشقاق، ساقاشقاق، ئاقسۆڭەك، جاندىن تويغان لۈكچەكلىرى بار. ئاندا كېلىۋاتىدۇ. بۇنى قانداق قىلىمىز دېگەندە، ساھابىلارغا ئىزدەپتى. ساھابىلاردىن مىقداد رەزىياللاھۇ ئەنھۇ دېدى، يا رەسۇلاللا، بىز سىلىگە ئەھدى قىلدۇقكى، ئاڭلايمىز، ئىتائەت قىلىپ بويسۇنىمىز. سىلىنىڭ ئالدىلىرىدىمۇ بىز، ئالدىلىرىدىن ئوق كەلسە، ئىنى بىزنىڭ جېنىمىز پىدا. خوش. ئوڭدىن كەلسە، تېگىدىغان ئوق بىزگە تەگسۇن. سولدىن كەلسە، بىزگە تەگسۇن. ئارقىدىن كەلسە، بىزگە تەگسۇن. يا سىلىنىڭ ئالدىدا بىز شېھىت بولاپ تۈگەيمىز، ياكى ئاللا مەككەتۇل مۇكەررەمە، ماۋۇ نېمىنىڭ ئۆزى، دۈشمەنلەر مەغلۇپ بولىدۇ. بىز مۇشۇنىڭغا تۇرىمىز، ئاللا پەتھى قىلىپ بېرىدۇ دەيدۇ. خوش. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق ھالەتتە دېدى. ئۇنىڭ ئارقىسىدىن قوپۇپ، ئەي قېرىنداشلار، ما مۇھاجىر قېرىنداشلار مۇنداق دېدى. يا جېنىمىزنى سىلىنىڭ ئالدىڭىزدا بۇرۇنياق بىز شېھىت بولىمىز، ياكى ئاللا تائالا بىزگە ئازادلىق بېرىدۇ دېدى. ئەمدى سىلەردىن گەپ چىقمىدى. سىلى مېنى ياكى ئەكىپ تاشلاپتامسىلەر دەپ، مەدىنەملىك مۇسۇلمانلاردىن بىرسى دېدى، يا رەسۇلاللا، بىز سىلىگە ئەھدى بەرگەن، ۋەدە بەرگەن، ئاللا بىلەن قەسەم، ئەھدە، ۋەدىمىزدە بىز ھەرگىز تاشلاۋاتمايمىز. بىز دەرياغا شۇڭگۇ دەپ، شۇ دەرياغا ئۆزلىرىنى ئاتسىلا دەرياغا ئاتىمىز. چوققىغا ئۆزلىرىنى تاشلىسا چوققىغا تاشلايمىز. ھەرگىز بىرمۇ ئادەم بىزدىن مۇھاجىرلاردىن بىر كىم ئايرىلىپ قالمايدۇ. بىز بىرسىمىزمۇ ئايرىلىپ قالمايمىز. جەڭ بولسا قاتتىق چىداملىق تۇرىمىز. دۈشمەنگە يولۇققاندا راستچىل بولىمىز. كەينىمىزگە چېكىنمەيمىز. ئاللا تائالا ۋە تەقەددەستىن ئۈمىد قىلىمىزكى، كۆڭۈللىرى خوش بولغۇدەك ئىشتىن بېرىشىنى ئۈمىد قىلىمىز، دېدى. خوش، خوش. دېگەندەك، ئاللا تائالا مانا ئەنسارلارغا مەسلىھەتنى سېپتى، ئۇلىمۇ شۇنداق ياخشى جاۋاب بەردى. مۇھاجىرلارمۇ شۇنداق ياخشى نېمە بەردى، جاۋاب بەردى. پەيغەمبىرىم خوش بولاپ كەتتى. ناھايىتى خوش بولاپ كېتىپ، ھەممىسى، بىز مۇشۇ ئالدىمىزغا ئاتلىنايلى دۈشمەنگە، دېدى. دېمەك، مۇھاجىرلارمۇ پەيغەمبىرىمنى سىلىنىڭ ئالدىدا بىزنىڭ جېنىمىز پىدا دېيەلدى. ئەنسارلارنىڭ ئۆزىمۇ، بىز ئاشۇنداق بۇرۇندىن تارتىپ ئەھدىمىز بار، ۋەدىمىز بار، بىز بۇنىڭغا تۇرىمىز. دەرياغا كېلسە كىشىمىز، ئوتقا كېلسە كىشىمىز، بىز ھەرگىز بىرسىمىز كەينىمىزگە يانمايمىز، بىز ئەنسارلارمۇ، دېدى. ئاشۇنداق ئەھدىنى بەرگەندە پەيغەمبىرىم ئەمىسە ئاتلىنايلى، دېدى. دېمەك، مۇشۇنداق بىرلىكتە مەيلى مۇھاجىر، مەيلى ئەنسار، ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئالدىدا بىرلىكنىڭ ئۆزىنى بايان قىلدى. ئىتتىپاق بولدى. ھېچقايسى ئايرىلىپ قالمىدى. غەلىبە نۇسرەت كەلدى. دېمەك، مۇشۇنىڭغا ئوخشاش بىزنىڭ ئۆزىمىزدىكى مۇشۇ بارلىق ئەھلى ئىسلام بولۇپ، بىز ئۇيغۇر مىللىتى، غېرىب غۇربا بولاپ قالغان قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسى چوقۇم بىز بىرلىك، ھەمكارلىقنى، ئۆزىمىزگە يول كۆرسەتكەن يول باشلامچىلىرىمىزنىڭ ئۆزىگە نىسبەتەن بىر ئىتائەتچانلىق بولۇش كېرەك. ھەممىدىن باش بولساق، كىملىكى باش بولىمىز ئەمدى؟ شۇڭا ھەممىمىز باش بولماستىن، باشنىڭ ئۆزى بولۇش، باشنىڭ ئۆزى مەسلىھەت ساتقان ئۇلۇ رەئيگە مەسلىھەت سېلىش، ئۇلۇ رەئيلەر مەسلىھەت قىلغان ئىشقا مەسلىھەتكە قاتناشمىغانلار شۇنىڭغا مۇتابىئەت قىلىش. مۇشۇنداق ئارقىلىق چوقۇم بىرلىكنى، ھەمكارلىقنى ساقلىساق، جانابى ئاللا تائالا ۋە تەقەددەسنىڭ ئۆزىدىن بىزگە نۇسرەتنىڭ كېلىشىنى ئۈمىد قىلىمىز ئاللا تائالادىن. شۇنىڭ بولۇش ئۈچۈن پۈتۈن ئالىملىرىمىز بارلىق خەلققە نەسىھەت قىلىۋاتقان كىشىلىرىمىزنىڭ ھەممىسى، پۈتۈن مەيلى تەشكىلاتلار بولسۇن، مەيلى ئۆلىمالار بولسۇن، خەلققە نەسىھەت قىلىدىغانلار چوقۇم بىرلىكنى ئاساس قىلىپ تۇرۇپ، ئىتتىپاقلىقنى ئاساس قىلىپ تۇرۇپ، دوستلۇقنى ئاساس قىلىپ تۇرۇپ، بىر-بىرىنىڭ يۈرىكىگە تېگىدىغان، بىر-بىرىنىڭ قوۋۇرغىسىغا ئۆتىدىغان گەپلەرنى بۇ ھەممە جەھەتتىن بولسۇن، بولۇپمۇ شۇ رامىزان ئېيىنىڭ ھۆرمىتىدىن، رامىزان ئەي دوستلۇقنى، ساداقەتنى يوغالتىپ، قالدى گەپنى تاشلىۋېتىپ، ئانىۋى، دانىۋى بىر تۇغقاندەك، ئاشۇنداق قېرىنداشلىق سۈپىتى بىلەن نەسىھەت قىلساق، چوقۇم بىزنىڭ خەلقىمىز ياخشى خەلق، ھامان بىرلىشىپ كېتىدۇ، ھامان غەلىبە بار دەپ ئۈمىد قىلىدۇ ئاللا. ئاللا رازى بولسۇن. سىزدىنمۇ ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. جىق سۆزلەپ يا گەپنى قالايمىقان قىلسام كەچۈرۈم قىلالا. ياق. ھە، ما سوئاللىرىمنى ئۆزى رەتلەپ. ئەستەغپىرۇللا، ئەستەغپىرۇللا. ناھايىتى بەك ياخشى ئاڭلىغۇچىلارنى ياخشى. بەك گۈزەل بولدى، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، بۈگۈنكى بىرىنچى سان پروگراممىمىزنى ناھايىتى كەيپلىك، گۈزەل ئۆتكۈزدۇق دەپ قارايمەن. رەببىم ئىنشائاللا بۇ ئاي ئىچىدە قىلغان بارلىق ئەمەللىرىمىزنى دەرگاھىدا قوبۇل قىلسۇن. ھەقىقەتەن ئۇستاز ئاباي سۆزىنىڭ ئاخىرىدا دەپ ئۆتكەندەك، مۇشۇ ئاي كىرىپ، ئويلاپ باقايلى، رەسۇلۇللا ئاشۇ، مۇشۇ ئاي كىرىپ، ھېچقانداق مەغپىرەت قىلىنماي بۇ ئايدىن چىقىپ كەتكەن ئىنساننىڭ ھالىغا ۋاي دېگەن ۋاقتىدا، ئامىن دېگەن ۋاقتىدا، بۇنىڭغا ئەسلى رەسۇلۇللا مىنبەرگە چىقىۋاتقان ۋاقىتقۇ بۇ. بۇ دۇئانى قىلغۇچى جىبرىئىل ئەلەيھىسسالام، ئاللاھنىڭ ۋەھىي پەرىشتىسى بولغان جىبرىئىل ئەلەيھىسسالام كېلىپ، ئاشۇ ئۈچ خىل شەكىلدە دۇئا قىلىدۇ. بىز پەقەت شاھىت سۈپىتىدە رامىزانغا مۇناسىۋەتلىكىنى ئالىمىز. مۇشۇ دۇئانى قىلىدۇ. مۇشۇ ئاي كىرىپ ۋە ئاخىرىدا ھېچقانداق گۇناھلىرى مەغپىرەت قىلىنماي چىقىپ كەتكەن كىشىگە، بۇ كىشىنىڭ ھالىغا ۋاي ئامىن دەڭ دېگەندە، رەسۇلۇللا ئامىن دەيدۇ مىنبەردە تۇرۇپ. ئويلاپ باقايلى. ۋەھىي پەرىشتىسى جىبرىئىل ئەلەيھىسسالام دۇئانى قىلدى، پەيغەمبىرىمىز ئامىن دېدى. مۇشۇنداق بىر بەختسىز كىشىلەرنىڭ جۈملىسىدىن قىلىپ قويمىسۇن رەببىم ئىنشائاللا. بىزنى ھەممىمىزنى مەغپىرەت قىلىنغان كىشىلەردىن قىلسۇن رەببىم ئىنشائاللا. ھەر كۈنى رەببىم ئۆمۈر بەرسە، ئەتىكى ساندا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.